سيل دشن الدمار فضا ومجيد Et voyez, messieurs, vous avez trois buts et ça suffit pour aujourd'hui. D'ailleurs, le règlement, normalement, c'est interdit. Mais quand même, ah ouais, on fera quand même. Allez! أما الضعف مولاش كومين أنا بك ماشي دميمي وكان ايد وصيدا إيش الحمد لله أسنى رواس ساقين أنا روح أكينا والله أرفع لقيت مسلت أسنى رويك والله العظيم أسنى رويك أنا أسنى رويك أنا أسنى رويك أنا